او ڪاٿي ڪاٿي پيو وسارين وري ياد ياد پيو ڪرين ڪاٿي ڪاٿي پيو وسارين وري ياد ياد پيو ڪرين تنهنجا اهي نخرا سهڻي تنهنجا اهي نخرا سهڻي تنهنجا نخرا هائي هائي تنهنجا نخرا هو ڪاٿي ڪاٿي وسارين پو وري مون کي ياد ڪرين پو تون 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 سائين توهان جو ايترو آواز ڀلو آ جو توهان کي ڪشش ٽي وي وارا ڳوليندا ٿا وتن توهان هتي ڇا ٿا ڪيو؟ مان نه ملندومان ڪڏهن به نه ملندومان. ڇو سائين؟ اڳي چڪر مون کي ڪتيو ڏاڍو ڪتيو. هي توهان جو هن گاني جو شاعر ڪير آ ان جو نالو ڇا آهي؟ سائين اسان جو جيڪو هي شاعر آ ان جو نالو ته هڪڙو صفا وي آء پي نالو اٿس ان جو نالو آ الله اڇلائي ڏنو. ان جو تخلص؟ تخلص ان جو صفا هڪڙو بهترين هڪڙو سٺو وائڙو نالو اٿس تخلص ان جو جيڪو آ سو وائڙو آ الله اڇلائي ڏنو تخلص اٿس وائڙو. ڇا اهو هتي موجود آ؟ هي سامهون ڏسو ٿا نه ٻلي جهڙو بوٿ ڪيون ٿا. هي آهي ته اصل نه. ها سائين اهو توهان اهو گانو ڪيئن لکيو ڪاٿي لکيو؟ سائين اهو گانو مان تنهائي ۾ لکيو هيم ۽ بهترين حساب سان لکيو هيم مون کان اول ٻين به گهريو بٽن پر هي دوست هيو ته تڏهن مان هن کي ڏنم. توهان جا مهانڊا ڏسي ڪري توهان شاعر ته نٿا لڳو. سائين اسان شاعر به آهيون فنڪار به گهڻو ڪجهه آهيون توهان نٿا سمجهي سگهو. هي توهان برابر جيڪو آهي سو توهان هيڏا هڪڙا جيڪا نمائندا آهيو توهان کي سڄي خبر آهي هي پهريان ڇيڻا کڻندو هو ڇيڻا. مان کي به هن جا مهانڊا ڏسي ائين ئي لڳن پيا ته هن کي مان اول ڪاٿي ميونسپل ۾ ڏٺو. سائين اسان جو هي فنڪار به اڳ ۾ نالي ڪڍندو هو. ها سر ايترا عزت وارا توهان اول هيو ته پوء هاڻي توهان هي ڪم ڪيئن ڪيو آهي. او لعنت اها ڳالهه ڇو ٻڌايسين. اڙي لک لعنت تون پاڻ چئي ٻڌائجانء. اڙي هاڻي بس اها ڳالهه وڌيڪ ناهي ڪرڻي ڪا به ڳالهه ٺيڪ آهي سائين مان سٺو هڪڙو فنڪار آهيان ماشاء الله هن جا گيت به آهن جيڪا مان اهي ڳايا ها ٻڌايان توهان کي جيڪي گيت چئو توهان کي ٻڌايان پوء توهان وري اسان کي ٻڌو. ڪا نئين ڪا شاعري ڀائو جن لکي آ؟ جي بلڪل بلڪل شاعري نئين لکي آ فنڪار صاحب جن ٻڌائيندا. اڇا هي توهان وات تان ٿورو وزن ته هٽايو نه. وزن نه آهي شو آ. شو هي شو ڪيئن شاعر کي توهان پالش به نه ڪرايا آهيو. اهو نڪ کان هيٺ هن ڄڻ جهرڪيون ويهاريون آهن ۽ ماشاء الله هڪڙو پنهنجي حساب سان اسان توهان کي هاڻي هڪڙو گيت ٻڌائينداسين هي جيڪو آهي سو اسان جو فنڪار آهي ان جو هڪڙو گيت آهي اهو توهان کي اسان ٻڌائينداسين. اسان اهو ٻڌڻ پسند ڪنداسين. انشاء الله. اسٽاپ. جيڪو هن جو گيت آ جيڪو لکي ڏنو اٿائين مون کي ته مان توهان کي اهو ئي ٻڌايان جو نئون گيت نه اٿس سال کن ٿي ويو اٿس. جنهن کان دلبر آهي ڌار جيڪو روئي ٿو زارو زار اهو ڄنگهه مٿي ڪري او اهو ڄنگهه مٿي ڪري.